بلوچی زبان کلاسیکل شاعر ملا فاضل یاتا یک لفظاں کی مراگشی 26 مارچ 2022 شنبہ بیگا سے بجامہ ہائی اسکول بندے گراؤنڈ برجن دارک ہوا گئے. یہ دیوان سہ بہر انتہائیں اولی بہر ملا فاضل زند و عزم باروا گشتان کیشے تہا بلوچی زبان نامداری نوشتہ کار ملا فاضل باروا وتی دریں حیالاں درشان کرن. دومی بار شعری دیوانت کیشے تہا چا سرجمے مکرانہ بلوچی زبان مزن نامے شاعر وتی شعر و پر بندان دیوان دیما درشان کرن. و سیمی بہر ساز و زیمل گنت کیشی تہا بلوچی زبان نامداریں گشندہ عارف بلوچ، شاہجہان داؤدی، نور محمد نورل، گلاب جمعہ، کامران داد، آسومی بلوچ، حسین بہرام و دیگے اندی گشندہ حبید پہلوان عظیم بلوچ گوتی جتائیں اندازہ وتی عزم درنگازیہ کرن. ای مراگش راجی و چاگردی سروک میر پیدا حکیم رندے بندوبستہ بوا گائیں تو گوں آئی امرادارند مند سیول سوسائٹی ملا فاضل لفظاں کی مجلس مند و کاروان عزم در گوبرد مند علامہ پرمڑائیں مراگشہ بہر گزرت.